رب فرما جيڪي پاڪ دامن عورتن تي تهمت ٿا هڻن ته تون ڪاري آن، ڀيڻ آن يا نياڻي آن يا زال آهي، ان کي چئي تون ڪاري آن، تون فلاڻي سان موبائل تي ڳالهائيندي آن، اهي سڀ تهمتون آهن. تنهنجو فلاڻي سان غلط تعلق آ. قرآن ٿو فرمائي جيڪو تهمت ٿو هڻي ڪا عورت تي ثم لم ياتوا باربعة شهداء پوء چار شاهد پيش نه ڪيائين. تهمت جي لاء چار شاهد هجن، هو ٻه شاهد. ڪير دعويٰ ٿو ڪري هي زمين منهنجي آ، شريعت چئي ٿي ٻه گواهه پيش ڪر. ڪو دعويٰ ٿو ڪري هي پلاٽ منهنجو آ، شريعت چوي ٿي ٻه گواهه پيش ڪر. ڪو دعويٰ ٿو ڪري هيء مينهن يا ڍڳي منهنجي آ، شريعت چوي ٿي ٻه گواهه پيش ڪر. پر جيڪڏهن ڪير ڪا عورت تي تهمت ٿو هڻي، قرآن ٿو فرمائي چار گواهه پيش ڪيو. سو به چار گواهه للو پنجون نه هجن. هي جيڪي بازارن ۾ پڪوڙا کائيندا گهمندا وتندا آهن، هي جيڪي صوف پيا ٿا کائن هلندي گاڏيء ۾، انهن جي شاهدي قبول ناهي. نيڪ نمازي هجي، محترم هجي، علائقي وارا سڀ چون ته اهو سچو ماڻهو آهي، اهو ڪوڙ نه ڳالهائيندو آهي. اهي چار گواهه گواهي ڏين ته اسان گواهي ٿا ڏيون ته واقعي هيء عورت ڪاري آ، اسان ڏٺو آ سرائي سرمدانيء ۾. ائين چون. جيڪڏهن گواهه پيش نه ٿا ڪن ته پهرين نمبر تي رب فرمايو فاجلدوهم ثمانين جلده اهو جيڪو تهمت ٿو هڻي ان کي 80 ڪوڙا هڻوس. هڪڙي سزا اها، ٻي. ولا تقبلوا لهم شهادة ابدا رب فرمايو جيڪو تهمت ٿو هڻي ڪنهن عورت تي يا ڪنهن مرد تي شاهد پيش نه ٿو ڪري، ٻي سزا هن کي اها ملندي ته ڪڏهن به هن جي شاهدي قبول نه ٿيندي، ڀلي مولوي هجي، پير هجي، بزرگ هجي، سيد هجي، سو قرآن مٿي تي کڻي ڪري مسجد ۾ ڳالهه ڪري اهو ڪوڙو آهي. هن هڪ عورت تي يا مرد تي تهمت هنئي آهي، هن جي شاهدي قبول نه ڪئي. واولئک هم الفاسقون رب فرمايو فاسق ۽ فاجر آ. ڇو ته هن هڪڙي عورت جي عزت تي حملو نه ڪيو آ بلڪه پوري خاندان جي عزت تي حملو ڪيو اٿئي. انهيء نياڻيء جو ابو هوندو، اما هوندي، ڀائر هوندا، چاچا ماما هوندا، سئوٽ ماسات، ماروٽ پڦاٽ، برادري، ڪٽنب، قبيلو. هي جيڪو تهمت ٿو هڻي، هڪڙي عورت جي عزت کي برباد نه ٿو ڪري پر پوري خاندان جي عزت کي برباد ٿو ڪري. چار شاهد پيش ڪري ته ٺيڪ آ، نه ته 80 ڪوڙا به هڻوس ۽ ڪڏهن به هن جي شاهدي قبول نه ڪيو، اهو فاسق ۽ فاجر آ. نبي سائين جي زماني ۾ هڪڙو مسلمان هيو، پوء سائين جن وٽ آيو، چيائين سائين مان پنهنجي بستري تي هڪڙي ڌاري مرد کي ڏٺو آ. سمجهو ٿا نه، معنيٰ تهمت هئي. نبي سائين فرمايو شاهد. چيائين سائين اتي مان شاهد ڪير آڻيان، هي ته غيرت جو مسئلو هو، مان ماڻهن کي وٺي اچان ته ڏسو، مون کي ته ترار هجي ها ته مان ان کي قتل ڪيان ها، مان هٿ خالي هيس. نبي سائين فرمايو هاڻي ويهه ته تنهنجي لاء فيصلو ڇا ٿو اچي. سڀ چئو سبحان الله. بابا اسان نڌڻڪا ناهيون. هي ڪولهي، باگڙي، ڀيل، ميگهواڙ، ماڙيچا، يهودي، عيسائي، قادياني، رافضي اهي سڀ نڌڻڪا اٿن. اسان وٽ الله آهي، الله جو رسول آهي. اسان وٽ قرآن آهي، محمد مصطفيٰ جو فرمان آهي. اسان نڌڻڪا ناهيون. فرمايو تنهنجي لاء ڇا ٿو فيصلو ٿئي؟ الله تعالي انهي وقت ۾ قرآن مجيد جي آيت نازل فرمائي، والذين يرمون ازواجهم ولم يڪن لهم شهداء الا انفسهم اهڙو سيپارو سورة نور پهريون رڪوع اٿو. قرآن ٿو فرمائي جيڪي پنهنجي زالن تي تهمت ٿا هڻن ته تون ڪاري آهين، تون فلاڻي سان کڙيل آهين. تنهنجو فلاڻي سان غلط تعلق آ. شاهد ڪوئي ڪونهي. ولم يڪن لهم شهداء شاهد ڪوئي ڪونهي. الا انفسهم بس پاڻ ئي شاهد آهن. پوء هاڻي ڇا ڪجي؟ پوء ان کي گهرائبو، مرد کي جيڪو تهمت ٿو هڻي ني، ان کي گهرائبو، سڄي علائقي جا ماڻهو گڏ ٿين، بابا ڏي حوال، ڇا ٿو چوين؟ فشهادة احدهم اربع شهادات بالله قرآن ٿو فرمائي چار دفعا قسم کڻندو ته مان الله جي ذات جو قسم کڻي ڪري چوان ٿو. مان پنهنجي رب کي شاهد ۽ گواهه ٿو بنايان ته انه لمن الصادقين ته مان سچو آهيان، مان جيڪا تهمت هنئي آهي ان تهمت ۾ مان سچو آهيان. والخامسة ان لعنة الله عليه ان ڪان من الڪاذبين پنجون دفعو چوندو جيڪڏهن مان ڪوڙو آهيان ته مون تي الله جي لعنت آهي. بس هاڻي ان کي چئبو هيڏي بيهه. وري ان مائي کي گهرائبو جنهن تي تهمت لڳي آ. پردي ۾ ايندي. بابا ڏي حوال. هي مڙس تو تي تهمت ٿو هڻي. جيڪڏهن مڃي ٿي ته مان ڏوهه ڪيو آ ته پوء ته هن کي رجم ڪبو. اسلام ۾ رجم معنيٰ پٿرن سان ڊوڙائي ڊوڙائي ماريوس. جيئن ڪتو ڇتو ٿيندو آ ته گهر جو مالڪ ان کي گولي هڻندو آ. پاڙي وارا سڀ گڏجي پٿر ۽ ڀتر کڻي ڊوڙائي ڊوڙائي ان ڇتي ڪتي کي ماريندا هن. رب فرمائي ٿو جيڪو مرد پنهنجي حلال گهر واري جي باوجود پرائي ننگ کي بيستو ٿو ڪري يا عورت پنهنجي حلال مڙس جي باوجود مڙس جي امانت ۾ خيانت ٿي ڪري. اهي ڇتا ڪتا انهن کي ڊوڙائي ڊوڙائي پٿرن سان ماريو، اهي هن زمين تي رهڻ جي لائق ناهن. دعا ڪيو اهو قانون اچي. افغانستان ۾ اهو قانون اچي ويو آهي. سچو الحمدلله. نيشنل ميڊيا تي ملا متقي خان هن چار ڳالهيون بيان ڪيون، چي پوري افغانستان ۾ جيڪڏهن شراب جو هڪڙو قطرو توهان کي ملي، شراب جي بوتل ته پنهنجي جاء تي پر شراب جو هڪڙو قطرو يا شراب پيئندڙ ڪو ماڻهو، ڪو شراب جي خواهش رکندڙ ماڻهو توهان کي پوري افغانستان ۾ ملي، جيڪا چور جي سزا سان سڄي دنيا کي چئلينج. ٻئي نمبر تي ملا متقي خان نيشنل ميڊيا تي بيان ڏنائين ته پوري افغانستان ۾ جيڪڏهن هڪڙو زاني جنهن زنا ڪئي هجي يا زنا جي خواهش رکي توهان کي ملي وڃي جيڪا چور جي سزا سگهي. پوري افغانستان ۾ هڪڙو چور يا ڌاڙيل جيڪو ماڻهن جو مال ڦري مال چوري ڪري ڌاڙو هڻي ۽ ان تي ثابت ٿي وڃي اهو جيئرو هجي اسان کي ٻڌايو. پوري افغانستان ۾ هڪڙو به توهان کي ڪو بدمعاش جنهن ڪنهن غريب سان ظلم ڪيو هجي ۽ شهر ۾ سرعام گهمي هڪڙو بدمعاش افغانستان ۾ ڏيکاريو جيڪا چور جي سزا اسان ڏيسين. اسان ان مولوي جي تعريف نه ٿا ڪيون متان توهان سمجهو ته افغانستان جي مولوين جي تعريف ٿا ڪن، اسان الله جي نظام جي تعريف ٿا ڪيون ته رب جي نظام ۾ ايڏي برڪت. صحيح ٿو چوان يا غلط؟ متان ڪي.